ماشاءاللہ حدیثی کے ساتھ کا بیان کرنا، حدیثی کے ساتھ کا سننا عظیم عبادت ہے ماشاءاللہ۔ متحری صاحب مولا توفیقات خیر میں اضافہ فرمائیں، مولا بخت میں اضافہ فرمائیں۔ بانیار مجلس کا یہ پرخلوص صفِ عزا بی بی پاک اپنی بارگاہ میں قبول و منظور فرمائیں۔ بہت بڑی عبادت تھی، آپ نے پیچھے بیٹھ کے اس کو ضائع کر دیا، آگے آ جائیں مہربانی۔ نظر اللہ نیاز حسین، آپس میں گپ شپ لگانے سے بہتر تھا کہ آپ حدیثی کے ساتھ میں شامل ہوتے ماشاء اللہ۔ نظر اللہ نیاز حسین ممبر پاک کے نزدیک آتے جائے، ذاکر نظام تشریف فرما ہے۔ منظور شاہ صاحب آ گئے ہیں، تھوڑی دیر تشریف رکھیں گے، ابھی تو آغاز مجلس ہے۔ گزارش کروں گا ذاکر سید غلام علی شاہ صاحب نے کہا آغاز مجلس میں اپنی حاضری پیش کریں۔ تبارکن سورۃ فاتحہ، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم۔ اللهم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ و علی آلہ۔ اللهم صل على محمد وعلى محمد صلى الله عليه وسلم۔ سارے باب مل کے صلوات پڑھو حسین مولا۔ صلوات نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمن لعنت، اہل بیت دشمن لعنت۔ مل کے صلوات پڑھو حسین۔ آغاز مجلس ہے، دعا منگداں صدقہ محمد وال بیت محمد، تمام سادات مومنین جڑے اس پاک بارگاہ دے تشریف لائے، خالق کائنات تہاڈا ٹولیا قبول تے منظور فرمائے۔ میرے کریم اللہ محمد وال بیت محمد دا واسطے بانی مجلس، میرے بھائی یاور بادشاہ نے ایک پھوڑی بچھائی قبول تے منظور۔ جتنے حاضرین محفل اس پاک بارگاہ دے وچ آ گئے، جڑے جائد حاجات تے خواہشات لے کے ان، خالق کائنات تو پوری منظور۔ عظیم دن ہے بانی مجلس ہون دی حیثیت وچ، جتنے میرے علاقے دے عزادار تشریف فرماؤ، میں بہت ہی مختصر جے وقت وچ اپنی نماز مکمل کر سکاں۔ اگر تساں میرے نال تھوڑے بہت بولے ہو تو انشاءاللہ میں بھی اسی طرح پڑھ سا جس طرح کو بیر ردا کرا۔ توجہ دے طالباں، کیونکہ اگر انسان چ تساں اپنے علاقے دے بندے، گھر دے بندے دی عزت دے سو تو بیر دے بندے عزت دے نہیں۔ پڑھائی چ کمی ہوئے تو میں مجرم ہاں، باقی جو کچھ محمد وال بیت محمد نے عطا کیتا میں بھی انشاءاللہ پڑھائی ہوئے کر سکوں۔ شاہ صاحب اجازت ہے، بزرگاں دی دعا دا اثر افسوس اس گل دا کہ
بندے اپنے گھر دے بندے نو نظر انداز کر دے. میں سیدہ ہمیشہ پاک ممبر تے درخواست کرتا رہنا کہ جدوں بھی تساں اپنے گھر چوں مظلوم کربلا دے ذکر تے ٹر پو تے ذہن دے وچ اے نہ رکھو جو پڑھن والا منظور شاہ اے مشتاق شاہ اگر بلوچ بھاویں کوئی وڈا دا کرے. اے ایسا در ہے جس در دیا کہ انسان دیا خطاواں معاف ہوندیاں اپنے گناہاں دی بخشش واسطے مظلوم کربلا دے ذکر تے آیا کرو. اے منگن پنن دی جائے گدا گر بن کے سوالی بن کے اپنی حاجات جائز خواہشات لے کے آیا کرو. جس تے گھر وچ رزق دی کمی ہو رزق منگے, جس تے جھولی چ اولاد نہیں اولاد منگے. ایسا لچپال گھرانا کہ آن والے دی نیت دے دن حیثیت نہیں دے دے. میری زندگی گزری تارے سامنے, نہ کدے فخر کیتا نہ غرور. بسم اللہ جی سردار صاحب جی آجزی نال ذکر کو ذکر سمجھ کے بندہ ہوئے چار آنے تے سٹے کے اپنے آپ کو روپیہ زہر کرے اے نہیں. جتنی بندے دی قد و قامت ہے اتنی گل کرنی چاہیے. پاک بطول دے پاک بچڑے جی بری کرم نوا دیے. صدقہ محمد والے بیت تے محمد اللہ رزق دے رہا تے اسا کھا رہے. مجلس دا آغاز ہے, آغاز مجلس وچ بادشاہ حسین دا ایک جناب نو قطع سناونا چاہنا, اس تو بعد نوکری دا آغاز ہے. جتنے حضرات تشریف فرماؤ خلوص نیت نال درود پڑھو پاک دی ذات تے. درود پاک پڑھن والے انسان دے گناہ معاف ہوندے. مل کے بابا اس بلان سلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم. مارج کیتا ہے حسین شاہکار دست یزدان حسین اسرار کا جہاں ہے. حسین شاہکار دست یزدان حسین اسرار کا جہاں ہے. حسین فہام سے بالا حسین ذہنوں سے ماورا ہے. لسان توصیف کیا بتائے حسین کیسا حسین کیا ہے. حسین اکلیم ناز مرسل حسین توقیر انبیاء ہے. حسین دیمتی کی روح ہے حسین بنیاد لا الہ ہے. صلوات پڑھو حسین ذات پر. ایک اد ہو سلوات کی تکلیف کرو بابا زبر. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن اشرف الانبیاء والمرسلین صلوات
بہت ہی مخصوص دن ہے. میں پہلے عرض کیتا کہ میں بہت جلدی جلدی عرض کریا ربائی عرض خدمت انہاں لوگوں دے مخاطب ہو کے ربائی جناب نو سراہنے آیا جڑے آ دن پاک علی دے پاک بابے کلمہ نہیں پڑھیا جناب عمران دی شان کریا موسم گزرے جگ دنیا تے عمران دی وکری شان جیندے گھر اسلام نے کھولی دے گھر چڑھیا پروان ایندے گھر اسلام نے کھولی دے گھر چڑھیا پروان ارد کریا دو بچڑے پا اسلام دی لج بنیا دوجا کل دا کل ایمان. بڑی مہربانی بہت شکریہ. میرا پروگرام تا ہو رہا ہی لیکن ایک بھائی میں نے فرمائش کی تھی ہے کہ اے قصیدہ قبلہ غلام رضا جھنوی صاحب کا بہت پیاری ادا ہے نفیس الذاکر ہے تے اس قصیدے دے ایک یا دو شعر تے ایک بن تے طالب دعا ایک سلوات پڑھ دو حسین دی ذات تے بار اتفاق دے نال اج میرا پہلا چانس ہے میں قبلہ سید منظور شاہ صاحب کو بھی تھوڑا جا اپنا سبق سناونا چاہنا اے میرے حق کی دعا کر چھوڑ سمجھ تے بس میری حاضری مکمل ہو گئی ہے. ایک سلوات پڑھو حسین دے ذات بار جو بولے
مہربانی جناب، جو دوبارہ ذکر شاہ میں بولے اس زباں کا حسین وارث ہے، دو جہاں کا حسین وارث ہے۔ شیر سناونا چاہنا میرے بھائیو، ہر غریب امیر بندے دی خواہش ہوندی ہے کہ وہ اپنا مکان بناوے، بھاویں غریب ہے تے بھاویں امیر ہے۔ اس شیر دے وچ میں ایک مکان دا تذکرہ کرنا چاہنا، دامن وقت وچ گنجائش نہیں، دیکھنا میرے پاتے کیڑے گھر پیا دام بھائی حسین وارث۔ اگلا شیر کائنات کی مت شیر، جناب رسالت مآب دا فرمان ہے کہ جنت ماں دے قدماں دے تلے، کیویں گل ہے ذرا بولو، پاک رسول دی حدیث ہے جنت ماں دے قدماں دے تلے، لیکن میں پاک ممبر تے کھڑا ذات سیداں بوبانگ دوال اعلان کر رہا کہ یاد رکھو میرے شیعہ سنی بھائی، ہر ماں دے قدماں دے تلے جنت نہیں، ہر ماں دے قدماں دے تلے جنت نہیں، اس ماں دے قدماں دے تلے جنت ہے جڑی خاتون جنت دی کنیز ہوئے۔ توجہ، اس ماں دے قدماں دے تلے جنت ہے جڑی خاتون جنت دی کنیز ہوئے۔ ہن دیکھنا میرے پاسے میرے بھائیو، شیر سنا رہا کیڑی گل پیا دا بھائی، زنجیر دا ماتم ہاتھ ماتم، میں آپ ماتمی سیداں دسنا چاہنا، جڑے مظلوم امام مظلوم کربلا دا ماتم بھائی ہاتھ نال کر دیو، بھاویں زنجیر دا ماتم کر دیو، بھائی جاوید حسین شاہ جاوید خان جی حق دی دعا کرنی، دیکھنا میرے پاتے کیڑی گل پیدا بھائی، یہ جو جسم و جان کا حسین ہے وارث ہے، جسم و جان کا
ਗਾਇਣ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਆਜਾ ਬੱਕੀਏ ਸਲਾਦੀ ਚਾਕੇ ਮਾਤੇ ਪਿਓ ਦੇ ਵਸਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਪੁੱਤਰ ਦੀ ਛੇਕੜੇ ਛੇਕੜਾ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਹੋਏ ਵੀ ਪੁੱਤਰ ਦੀ ਛੇਕੜੇ ਛੇਕੜਾ ਆਦਾ ਪਿਆਰਾ ਬੱਕੀਏ ਮਾਦੀ ਕਬਰ ਉੱਤੇ ਮਾਤੜੇ ਪਿਓ ਦੇ ਵਸਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਹੈ ਵੀ ਪੁੱਤਰ ਦੇ ਛੇਕੜੇ ਛੇ ਪਹਿਲਾ ਵਸਦੇ ਰਹੋ ਨਾਨਕੇ ਸ਼ਹਿਰ ਚੋਂ ਘਿਨ ਵੈਸਾ ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਬਹਾਰ ਅਕਬਰ ਦੀ ਬਹਾਰਾਤ ਆਦਾ ਪਿਆਰਾ ਬੱਕੀਏ ਮਾ ਦੀ ਕਬਰ ਉੱਤੇ ਤੇ ਦੀ ਚੌਸਲਾ ਪਿਓ ਦੇ ਵਸਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਵੋਹੇ ਵੀ ਪੁੱਤਰ ਦੀ ਛੇਕੜੇ ਛੇਕੜੀ ਰਾਤ ਉੱਤੇ ਕੁੰਡ ਸਣਿਆ ਜੋ ਹੈ ਸਾਰੇ ਗੁਰਬਤ ਦੇ ਹਾਲਾਤ ਨਾਨਕ ਸ਼ਹਿਰ ਚੁਗਨ ਵੈਸਾ ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਬਹਾਰਾ ਅਕਬਰ ਦੀ ਬਹਾਰਾ ਭਾਈ ਪਿਆਰਿਆਂ ਦੇ ਨੇ ਬਰਾਤਾਂ ਵਹਿੰਦੀਆਂ ਨੋ ਵਾਪਸੀਆਂ ਦੀਆਂ ਦੱਸੋ ਵਲੀ ਦੀ ਅਧੀਆਂ ਵਲੀਏ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਇਹ ਉਹ ਗਲੀਆਂ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਗਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਹੁਸੈਨ ਮੋੜਿਆ ਤੇ ਸਵਾਰ ਕਰਿਆ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਦੀ ਸੈਰ ਕਰਾਇਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਖਿਆ ਉਹ ਮਦੀਨੇ ਦੇ ਸ਼ਰਫਾ ਲੋਕੋ ਦੇਖੋ ਮੈਂ ਕਿਹਦੀ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਸਵਾਰੀਆਂ ਦਾ ਸਵਾਰ ਹੁਸੈਨ ਮੈਨੂੰ ਗੋਦੀ ਦੇ ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਅੱਜ ਦੜੀ ਹੈ ਇਹੋ ਪੁੱਤਰ ਬਤੂਲ ਦਾ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਰੋਂਦਾ ਵਜ਼ਹ ਇਹਨਾਂ ਨਾ ਮੁਜਾਵਰ ਕਰ ਵੈਂਦੇ ਅਦਨਾ ਨਾ ਹੋ ਕੋਈ ਵਲੇ ਨਾ ਵਲੇ ਤੇਰੇ ਹੁਸੈਨ ਕੋਈ ਨਹੀਂ ਅਦਨਾ ਨਾ ਮੇਰਾ ਛੇਕੜੀ ਸਲਾਮ